الله جل جلاله الله صمد وا. دروازا تنهن دوزخ جا ڪنهن باري ڪيا بند، چڙهيو شير شڪار تي راهه وٺي رند. ڦاٿل ڏٺائين هرڻي ڦاهي انهي هنڌ، سڏي پئي سيد کي موٽي آ محمد. او هڻ ڪامل موڙي ڪنڌ، اچي ڏس تون حال هرڻيء جو. سرڪار ماريا هڪڙو ڪوڙڪو کڻي روز شڪار ڪندو آ. روز شڪار ڪري پنهنجي ٻچن جو گذر سفر ڪندو آ. رات ڪوڙڪو اچي اڏيائين، هرڻي آئي پنهنجي گذر سفر لاء. گهمندي ڦرندي انهي ڪوڙڪي ۾ اچي ڦاٿي آ. نبي سردار صاحب سان گڏ تبليغ تي وڃن ٿا. هرڻي جي نظر پئي نبي سردار تي ته آسمان کان نور جون لاٽان جيڪي هيٺ ڪرن ٿيون اهو پڪ محمد آ، جنهن جي لاء ڪائنات پيدا ٿي آ. ڇو جو نبي رڳو مسلمانن جو نبي ناهي، رحمت العالمين آهي، هن عالم جي مٿان رحمت بڻجي آيو آ. جبلن، پٿر، پهاڙ، سمندر، وڻن، درختن جو نبي آ. هرڻي پٺيان سڏ ڪيا، سرڪار موٽيو. سرڪار کي ادب جا هٿ ٻڌي هرڻي چوڻ لڳي، آئون هن ڪوڙڪي ۾ ڦاٿي آهيان، منهنجا ٻچڙا اتي بکيا آهن، مون کي آزاد ڪر، ٻچن کي کير پياري واپس موٽي ايندس. نبي سردار هيڏي هوڏي نظر گهمائي ته مارئي ستو پيو آ، ننڊ اچي وئي اٿس، هينئر ڇا جڳايانس. هرڻي جو ڪوڙڪو کوليائين، هرڻي رواني ٿي آ. گهمندي گهمندي اچي پنهنجي ٻچن وٽ پهتي. ٻچن کي چيائين، ابا منهنجو کير پيئو. نبي سردار ضامن ويهي رهيو. ٻچڙا هرڻي کي چوڻ لڳا، امان کير پوء پيئنداسون، اڳ ۾ ٻڌاء ته دير ڇو ڪئي اٿئي؟ ادا جڏهن دير جو نالو ٻچن پنهنجي ماء سان ڪيو. هرڻي جي اکين مان پاڻي آيو، ڏسي پنهنجي ٻچن کي چئي ٿي، او منهنجا ٻچڙا! سربختو احوال پڇن هرڻي ٻڌڻ هرڻي ٻڌائڻ کان هنن لفظن ۾ چئي، پڇو ڳڇو يمه ڪين بچاوو، پڇو ڳڇو يمه ڪين بچا، پڇو ڳڇو يمه ڪين بچاوو، پڇو ڳڇو يمه ڪين بچا. ٻي جلدي وٺو منهنجي کير کي، ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. هو ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. پڇو ڳجهو يمه ڪين بچاوو، پڇو ڳجهو يمه ڪين بچا. پڇو ڳجهو يمه ڪين بچاوو، پڇو ڳجهو يمه ڪين بچا. ٻي جلدي وٺو منهنجي کير کي، ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. ماري نه ڏي ڪو مهڻو الا منهنجي مٺڙي محمد مير کي. سرڪار هرڻي ٻچن کي چوڻ لڳي آ، آئون سرور ڪائنات ضامن ڏئي آئي آهيان، هڪڙو منٽ به هتي ترسڻ نه ٿي چاهيان. هاڻي ڏسي ٻچڙن کي چئي ٿي، بس هينئر وڃڻ ٿي واپس چاهيان، ضامن ڏئي هت آئي آهيان. بس هينئر وڃڻ ٿي واپس چاهيان، ضامن ڏئي هت آئي آهيان. پيرن جت پير کي ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. واهه يعقوب واهه. هو ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. پڇو ڳجهو يمه ڪين بچاوو، پڇو ڳجهو يمه ڪين بچا. پڇو ڳجهو يمه ڪين بچاوو، پڇو ڳجهو يمه ڪين بچا. The جلدي وٺو منهنجي کير کي، ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. ماري نه ڏي ڪو مهڻو الا منهنجي مٺڙي محمد مير کي. جڏهن پنهنجي امڙ جي هي ڳالهه ٻڌائون، اسان جي امڙ اسان کي کير پيارڻ خاطر سرور ڪائنات رحمت العالمين ضامن ڏئي آئي آ. هو انتظار ۾ هوندو، ٿي سگهي مارئي هن کي ڪجهه چوي. ٻچا هرڻي کي چوڻ لڳا، امان اسان کي کير پيئڻ حرام آ. جڏهن ماء جي ڳالهه ٻڌائون ته هاڻي کير جي پچر ڪيئن ٿا ڇڏن. ڳالهه امڙ جي جڏهن ٻڌائون، پوء نه کير جو ڍڪ پيتائون. واهه وزير واهه. ڳالهه امڙ جي جڏهن ٻڌائون، پوء نه کير جو ڍڪ پيتائون. ڳالهه امڙ جي جڏهن ٻڌائون، پوء نه کير جو ڍڪ پيتائون. وڻي ڳالهه هي هر صغير کي، ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. او ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير. پڇو گڇو يا وڪي نه بچا، وو پڇو گجو يا وڪي نه بچا. پڇو گڇو يا وڪي نه بچا، وو پڇو گجو يا وڪي نه بچا. پي جلدي وٺو منهنجي کير کي، ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. ماري نه ڏي ڪو مهڻو الا منهنجي مٺڙي محمد مير کي. هوڏي ٻچڙن کير نه پيتو، جيئن هرڻي موٽي ته سرور ڪائنات ضامن ويٺو آ. هرڻي اڳيان ٿي آ، معصوم ٻچا ڪڍ لڳا هن. هتي ماري کي جاڳ ٿئي آ، ڪوڙڪو اٽڪيو ڏسي ٿو، پنهنجي شڪار جا پيرا ڏسي ٿو. نبي سردار کان پڇا ٿو ڪري، منهنجو هتي شڪار ڦاٿل هو. سرڪار ورندي ڏني، واقعي تنهنجو شڪار ڦاٿل هو، آئون ڪڍيو آ، انهي جو ضامن ويٺو آهيان. هو واپس ايندي. مارئي چوڻ لڳو، جيڪا موت کان نڪري وئي آ، سا واپس ڪيئن ايندي؟ نبي سردار مارئي کي چوڻ لڳو، مارئي تون مون کي نٿو سڃاڻين. منهنجي خبر توکي تڏهن پوندي، جڏهن هرڻي واپس آئي. ايتري ۾ هيڏانهن ڇا ڏسن ته هرڻي اچي ٿي. اڳ ۾ هرڻي آ ڪڍ معصوم ٻچا هن. ماري پريشان ٿي سرڪار کان پڇي ٿو. مصرع ۾ فقير بيان ٿو ڪري چئي ٿو ته. ٻچڙن سان جڏهن موٽي آئي، سمجهه ماري کي پوء هي آئي. سرڪار تير ڪمان ڦٽو ڪيائين، قدمن تي ڊهي پيو. ٻچڙن سان جڏهن موٽي آئي، سمجهه ماري کي پوء هي آئي. چيائين ڦٽو ڪمان تير کي، ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. هو ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. پڇو گڇو يعني ڪي نه بچاوو، پڇو گڇو يعني ڪي نه بچا. پڇو گڇو يعني ڪي نه بچاوو، پڇو گڇو يعني ڪي نه بچا. ٿي جلدي وٺو منهنجي کير کي، ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. ماري نه ڏي ڪو مهڻو الا منهنجي مٺڙي محمد مير کي. وڌيڪ ويڊيو ڏسڻ جي لاء اسان جي چينل محمد بخش پتافي کي سبسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا. وڌيڪ رابطي جي لاء غازي گل محمد 0300 پورا 32 60 496. ماري سوچو. ته هن تي جهنگ جا جانور به ايمان ٿا ڪن. واقعي هي حق جو نبي آ، آخر الزمان نبي آ. ماري جو ايمان بيهجي ويو، ڪفر دور ڪري ڪلمو پڙهيائين. آخري مصرع ۾ فقير چئي ٿو. سچو سمجهي ڪلمو پڙهيائين، ڪفر ذرا گر سارو تڙيائين. هرڻي کي چيائين وڃي ٻچن سان خوش ٿي، آئون به هاڻي تو جهڙو پروانو ٿي ويو آهيان. سچو سمجهي ڪلمو پڙهيائين، ڪفر ثنا گر سارو تڙيائين. سولو ڪيائين سير کي، ماري نه ڏي ڪو مهڻو الا منهنجي مٺڙي محمد مير کي. هو ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير. پڇو ڳجهو يعني ڪي نه بچاوو، پڇو ڳجهو يعني ڪي نه بچا. هو پڇو ڳجهو يعني ڪي نه بچاوو، پڇو ڳجهو يعني ڪي نه بچا. پي جلدي وٺو منهنجي کير کي، ماري نه ڏي ڪو مهڻو ابا منهنجي مٺڙي محمد مير کي. ماري نه ڏي ڪو مهڻو الا منهنجي مٺڙي محمد مير.